عوامل دین‌گریزی، دوستان ناباب. آمان بو پیس یولداشدان. آمان ناباب یولداشدان کی، پیغمبر خدا دا بویوردو. قرآن دا بویورور بیزه: «یوم یعض الظالم علی یدیه یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا.» بویورور، قیامت گونو پیس یولداشلارلا دولانانلار اللرین قویوب آغزینا فریاد ائله‌یه‌جک. کاش فلانی ایله دولانمایایدیم. در اثر جهالت مردم به جای کی اوشاق پرورش وئررلر، دور از دور هامی ایت بؤیودرلر اؤیلرینده. در اثر جهالتی. بویورور، اولین عامل دین‌گریزی مردم جهلدیرلر. دومین عامل دین‌گریزی، تقلیدهای کورکورانه. جوزف نای، اندیشمند حوزهٔ قدرت نرم، دئییر، آمریکانین ایکی دنه قدرتلی بازوسو وار. یک، رسانه. سنین منیم ائویمده‌دیر. ماهواره. فارسی زبان شبکه‌لر. خیانت. نه جور ارووه خیانت ائله‌یه‌جکسن؟ او اری ائودن چیخدی، آیریسی ایله قوشدو. ائله کی ار ائوه گیردی، وای دا، ائله صبح.